लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए। بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم يا علي مدد تمام دوستن کي مان توهان جو پنهنجو مير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي ملاکڙا ٽي وي کي لائڪ ڪيو سبسڪرائب ڪيو شيئر ڪيو ۽ اڄ مان خوش آمديد ٿو چوان جيڪي هن پنهنجا نوان دوست منهنجي چينل تي آيا آهن. هي منهنجو چينل نه آهي بلڪه هي توهان جو پنهنجو چينل آهي. هن کي جيترو به توهان لائيڪ ڪندؤ، شيئر ڪندؤ، سپورٽ ڪندؤ اوترو آئون توهان کي مزيدار ملاکڙا ڏيکاريندو رهندس ۽ انشاء الله وڏي ۾ وڏا ملاکڙا ڏيکاريندس. مون کي توهان جي ضرورت آهي، توهان جي سپورٽ جي ضرورت آهي ۽ اڄ توهان کي آئون ميلو ڏيکاريندس سيد ڪامل شاهه شهدادپور ۽ هالا جي وچ تي. ۽ هاڻ هلون ٿا ملاکڙي جي طرف. ملاکڙي کي لائيڪ ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو ۽ بيل آئيڪن کي ضرور ڪلڪ ڪجو اڳلي نئين ويڊيو جي نوٽيفڪيشن کي توهان کي اچڻ جي لاء ۽ هاڻ هلون ٿا ملاکڙي جي طرف. وا پالان وا اڄ پالان ڪڏي شيدي ۽ گلاب شاھ طارق لاکي سان استاد نذير احمد اوستڙو ملي پيو طارق حسين لاکي سان پالان سائين رشيد شاھ. لالو رحيم پٺاڻ راڄ پرگٽ ڪهڙي مل نه ٻگهائيندا گهڻا محبوب کي به نه محبوب ٻگهيو محبوب به نه ٻگهيو محبوب ٻگهيو تالا پٺاڻ جي لالا اي صدر ڪيا مور ٿي صدر لکندو آ ٿي صدر اڄ حاجي تاڙ چاندو ۽ تير راء پرگٽ لالو لال رحيم پٺاڻ، راء پرڳڙ، استاد نذير احمد اوستي جو خدمتون، جنهن جي وڏي سروس آهي، واهه واهه پهلوان واهه، پرڳڙ چانٺوڻو، لالو ٽنگاجو، لالو ڇڙاڻ بسايو، لڳي. تاڳا جي مريد آ، اي تاڪيد آ فقير جو. عطا جنتا جي محنت باقاعدي. لاکي جي محنت هن اي بلا شريف ۾ ٿي تي بلا شهباز ادا تاريخ لاکي بلا اي وا وا بٺا وا لالا بٺا وا پهلوان لالو وڏو امير پهلوان وا بٺا وا رحيم خان بٺا وا هاڻي عذاب ٿين اڄ ڪو بار چانڊيو اڄ ڪو بار چانڊيو اڄ ڏاڙهي هڪ جو ڏاڙهي ڪنو وڃو هي بنچ بل آهي ميان شهباز اڄ ميان شهباز ڏاڙهي جو ڏاڙهي جو ميان بيان. ڪجي ڪي ڏاڍو ڀلو پهلوان آ پهلوان مولا بخشي جي معشوق علي بگٽي هي مالڪ خان بگٽي جو خدمت واهه. سائو سائو آهي نيم کي تا پهلوان ۽ سائو ني ميان کي وڏو ٻوڙو سان پهتو آ علي احمد خان تواني حاجي لڙڪيو ٻڌو ادا لاهي کي ۽ نيم شيدي ادا ميان تر بنون پنٿر اچن ۽ بلا پنٿر با تر ري ملا کي جو سي سال سائين لاء سال کي سي سال کي لڳي ٿي پهلوان نعيم شيدي گلبار ۽ غني ۽ پهلوان ميان ته پنٿ پنهاڻ نعيم شيدي ۽ تي بلا آهي نعيم شيدي. ۽ گوبار چانڊيو الله کي بوٽي ماڇي اڄ وزير خاصخيلي گوبار با چانڊيو نوشهرو با چانڊيو نوشهرو عظيم خاصخيلي ۽ غوث انتر رند واه چانڊيا گلبار چانڊيا واه چانڊيا گلبار واه رئيس هاشم هرمچا جا پٽ اي سي ڊي انسپيڪٽر انعام ميمن سرگر ۽ جناب محترم محرم خليفو محرم شهباز ميان شهباز بلال بدوا هري ميس اي بلا روزان پنچاب بلا مير حسن سولنگي ڪراچي وا اي ميڊيا جا ماڻهو اي اي نيٽ تي هي نيٽ تي مير حسن سولنگي ڪراچي ڪراچي هي سولنگي ڪراچي وا پهلوان شيدي شيدي ويس ڇا کڻا واه پهلوان واه استاد جي مهرباني مونکي ميڪ ڏي ٿو پر مونکي شرم ٿيندو آهي استاد جي مٿان ڳالهائڻ پهلوان جو مقابلو جاري آ ويس ۽ شيدي. کي سو، مولانا شيدي کي سو، ان کي سڀئي ڏيو، هندو مسلمان ڏيو، غريب آهي، هي مسڪين آهي، هن کي ڏيو، هن جو قدر ڪيو. هي 500 روپيا بل پهلوان ڪلر کي بل پنٿ سڀ ريو ڪنهن کي بل 70 ۽ پهلوان ملي او ملي. ري علي ول پهوڙ نذير احمد ٻگهيو استاد نذير نذير احمد ٻگهيو سان فقير آهي جي ميلو ٿيندو آهي شهداپور ۾ ان ميلي ۾ گل محمد شاهه جي ميلي ۾ هزارين روپيا چئي ٿو هي منهنجو مرشد جو ميلو آهي شهداپور ۾ گل محمد شاهه. پهريان ڀلٽو بيلو ماڇي اڙي ملاح سڄي رهي بيلو هي ٻئي نئون ڀڻ جا لبدا خان ۽ جو پٽيندو خير اچڻا اني لايا پاڪستان ۾ مير سي مکي جي مير سي مکي صاحب خليفو انور خليفو خليفو انور خليفو محرم ريت بلا نبي او پايانو تين تين مٽ حمزي ماريا شيدي حمزي ماريا ملار سنت راماڻي سرتري ملار ٻنهي جي مل ۽ ري تپيدار نذير من پهتو آ ري تپيدار نذير من پهتو تپيدار نذير من ٻڌو ڀئي ڀائي نه ٻڌو شيدي محمود نه حاجي الله مجا ٻڌو نمبر الله کي ٻڌو وا خطر وا تي ٿندر ٿي آرماني تيرا موجب شيدي لاو بچاوي انٽر ري تبيلا صاحب نذير من کان ٻکي حجر کي ٻکي جي ٿاڻي جي هزار ٻک گلزار کي تبيلا صاحب جناب محترم نذير کان ٻکيو حجر کي جو الله کي جو ڀاوي جو ابا ڪري نور سان ٻکي نواب آهي دل تونگرا ٻکي پي بيٺو اڄ بيٺا ٻکيو نه ڀلو پوپيا اثر ٻکيو اثر ٻکيو واه اي پهلوان کڻي ڪري پکاڙي آڙي پکاڙي. حجر بچائي چاچو آ منهنجو نور حسين ساڄو جو پيء آهي نور حسين ٻٽو اها هن جي وڏي آيا ڪري نه ڪي نور حسين ٻگهي. سوئي پرند تي چاند رسي گئي سورڳي دليا 500 روپيا سرڪاري ۾ 500 روپيا 500 روپيا ضمير بي دکيا جنا مدي من مارا گارگو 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 گني ۽ بلا ضمير نور حسين بگيو هن سباي ڪمپني ٿي تو بلا گني گني ۽ ضمير اي پران ڪن پوتوا ضمير. ۽ نور حسين جميل سولنگي راند ڪندو آ تڏهن راند ڪرڻ آيو آ خان صاحب لالو پهتو آ خان صاحب لالو پٺاڻ گني گوريو گني تي گني ۽ پهلوان ضمير شيدي اي تپيدار آ ضمير راند ڪيو هي لاڳ ۽ مري جو آ.